من بين آلاف الوجوه العابرة اخترتها معي كي تكون مسافرة. أنا أول الساعين نحو خلافها، هي أول الداعين نحو المغفرة. لا أدري من منا يعيش مؤامرة. معي ومعكم في أكابر الشاعر الكبير حمزة الحلفي. أهلا وسهلا بك. أهلا وسهلا أستاذ عباس، حبيب قلبي المميز. نورت الدنيا والله. والله أنت النور بيك يعني. حبيبي تسلم لي. الشعر ليل ولا نهار؟ الشعر هو يتناصف مع الليل والنهار، لأن هناك ثورة. أنت حيادي؟ والله إنه بات جامل. جامل حتى مع الشعر؟ إيه، لربما أجامل في قضية أو قضيتين، لكن الأغلب لا، ما أجامل بها يعني. في جيبك قصيدة، هل في الجيب الآخر شيء من المال؟ الحمد لله. يقدر ينام؟ لا، بالنسبة للقصيدة أغنى، النص أغنى من كل أشياء العالم يعني، خاصة إذا كان المال بالمقارنة مع القصيدة والمنجز اللي هو أساسا إرهاص روحي يتداخل معك وياكل يشرب وياك، حتى نحكي هيك.